سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. موالي ڪاڏي پيو وڃين؟ ڇا توکي خبر ناهي ته هتي ماڻهو ڇا جي ڪري ايندو آهي؟ ڇا جي ڪري ايندو آهي؟ مان کي ڪهڙي خبر، ٻڌاء نه. ها. اڙي هتي مان خودڪشي ڪرڻ آيو آهيان، خودڪشي. پر ڇو خودڪشي تون ڪرڻ آيو آهين، ٻڌاء نه. اڙي يار هتي مهانگائپ جو دور آ. پئسا ڪونهن ٿاڌل جا انهي جي ڪري مان خودڪشي ڪرڻ آيو آهيان. ڇو خودڪشي ڪرين ٿو؟ مان توکي پئسا ڏيان ٿو، تون ته خودڪشي ڪندين، منهنجا گانا ڪير ٻڌندو؟ مان وڏو فنڪار آهيان، مان توکي پئسا ڏيان ٿو، تون منهنجو ڪلام ٻڌ. تون پئسا ڏي مون کي مان تنهنجو ڪلام ٻڌان ٿو. هي وٺ پئسا منهنجو ڪلام ٻڌ ٺيڪ آ منهنجو گانو ٻڌ او يار منهنجو سڄڻ آيو ڪري ٿو ٻڌ. خان ڊائريڪٽر صاحب ڏي حال فلم جي شوٽنگ ڪڏهن آ؟ شوٽنگ ڀائو ٻه ٽي ڏينهن ۾ ڪرون ٿا. پيمينٽ ڪرايو ته ڇوڪريون گهرايون ٻه ٽي. پيمينٽ ڪرائيندم خان صاحب پر ها ڇوڪرين جي ضرورت ناهي ڪنهن ڇوڪري کي کڻي ڇوڪري بڻائي ٿو ٻيو ڇا. نه بابا ائين ڪيئن ٿيندو اڳي فلم ڪئي آ خلاف پئي آ. ڇوڪرين کان بغير فلم نه ٿيندي. ٺيڪ آ پيمينٽ جو ڪجهه ڪيون ٿا پر ها. تون سمر کان ٿوري پيمينٽ گهٽ وٺين ٿو، مون کان زياده وٺين ٿو. هائو بابا ها، سمر کان به وٺنداسين پيمينٽ، تون ان جي پويان ڇو پيو آن؟ ٺيڪ آ مان هاڻي هلان ٿو، پيمينٽ جو بندوبست ڪيان ٿو، ٺيڪ آ. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ مهرباني. ادا جاني او ادا جاني هي ڪير ستو پيو آ اڙي بابو پيو آ مت پادر آ ڏسان اندر متان هجي. اندر ئي ڪونهي الائي ڪاڏي ويو ڇورو ڏسانس ٿو ٻاهر. ڏي حال دلو، ڪاڏي ٿو وڃين؟ ادا وڃان ٿو شهر، ڇو ڪم آ ڇا؟ شهر وڃين ٿو نه، گهر جي ڀاڄي وٺتي اچجانء. ڇو ادا، تون ڪاڏي وڃين ٿو جو مان ڀاڄي وٺي اچان؟ مانجو اڄ ڪڪڙ جو ميل آ، مان اوڏانهن ٿو وڃان، ان جي ڪري توکي ٿو چوان. مان وڃان ٿو هوٽل تي فلم ڏسڻ وري چئي ٿو ڀاڄي وٺي آ اڄ هن کي ڀاڄي بڻائيندائون. هل نڀاڳا تون ڀاڄي نه وٺي آ منهنجي ڪڪڙ جو نالو ته نه وٺ نه تون دفع ٿي هاڻي تون. مان هلان ٿو ٺيڪ آ. بي بي ڪاڏي ٿو وڃين چاچا خود. هتي شهر پيو وڃان تون رستو ڇو روڪيو آ. تو وارا ڇورا منهنجو 1000 روپيا کسي ويا آهن اهو مان توکي ٻڌايان پيو تڏهن تنهنجو رستو روڪيو آ. تون ته صفا سڃو آهين تو وٽ 1000 روپيو ڪيئن آيو. 1000 روپيو اهو مان لڌو هيم مون کان کسي ويا آهن پنهنجي چورن کي چئو مون کي موٽائي ڏين نه ته اهڙو حشر ڪندم نه پوري ملڪ ۾ گهمائيندم نه. ٺيڪ آ ٺيڪ آ انهن کي مان سمجهندم تون هاڻ رستو ڇڏ. رستو تنهنجو ڇڏان ٿو پر ويندي ويندي منهنجو ڪلام ته ٻڌي وڃ نه. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا.